مردمانی برے کسے آ، ہلو، اے، بیگے اڑے۔ مردکے چہ آسمان ءَ چہ کپگے میں مرد اڑے۔ اچھا، نہ لگی ایشی ءَ بڑا کوشت چہ مرتگے۔ یو، واٹس اپ گائز؟ وش اتک گوشاں شمارا بہ یک دگہ نوکیں ویڈیو ءَ۔ مرچی ما لیب آیاں ریڈ ڈیڈ ریڈیمپشن 2 ءَ۔ ریڈ ڈیڈ ریڈیمپشن 2 لیب ءَ اگاں شمارا ہسٹری ہست، شما زانگ ہست، اے اتکا 2018۔ و اے یکی از بہترین لیبای راک استار انت کہ از لحاظ گرافیک و داستان بہترین لیب ترتگ۔ من لوٹاں ایشی یک سیریزے برواں و اے سیریز توکا چاراں، اگاں شمارا اے سیریز وش کئیتیں گڑا حتما منا اے جالا بگوشتا کامنٹاں توکا تاکہ ایشی ادامہ ہما برویناں۔ و ما شما اے چینل سبسکرائب بکنے و زنگولے کریگ بجنیتی تاکہ دیمے ویڈیو کہ من ایر کو آئی نوٹیفیکیشن شما واسطہ بیتیں و شما جلدی بیائے بچارتی۔ بدون معطلی بریں ویڈیو دیما۔ و ہمے وڑ کہ گندگے لیب شروع بیگیں و یہ کم کی چیزو کہ انگریزی توکا لکھگیں، ما انگریزی سیدھا ہی سرا نزانے، اشی تاب چوٹ لکھتگے۔ راک star games, red dead redemption 2۔ اے لیب بارے کدی شروع بی، ہما یکسر نام لکھگے۔ چلو، ادا لیب اشی میں شروع بیتا و انچو کہ شما گندگے یک برپی جاگے و گوات سک آئیگیں۔ اے ہسپاں بزگ چہ مشکلی سر رایا روگیں۔ مردکا ایر کپ بھائی۔ Abigail says he's dying, Dutch. We'll have to stop someplace. ابگیل ہمے جنین استیں، گوشی ما ادا مرگیں، بریں یا جاگے، شریں جاگے نندیں، وتارا گرم کنیں، مارا سردی ءَ کشت۔ We'll all be dying. This weather, it's May. I'm just hoping the law got as lost as we did. آکر ریگ نام ڈچ ایں، ہما کہ آنے ہم نشتگا۔ و ایشی نام آرتور ایں، مئے بچک اش ایں، مئے چو بھی کریکٹر کہ ملائیوی کنی اش ایں۔ گوشی تو جاگے در گپتگ، گوشی ہو یا جاگے دا لاتے لوگ انت، ما در گپتگ، برے ہمدا چارنی۔ اے و اے جاگہ کم کہ قدیمی اے، بریں چارنی چاریں، شاید مئے واسطہ جاگے بہ بی ادا بنندے۔ تو چلو بریں دیما چاریں۔ و دوستاں، اگہ شمارا من بگوشاں، اشی گرافک باز وشتریں۔ اگہ شما ادا کم کہ کم می گندگے، اے بہ خاطر اش کہ ما انی گیم وتی وصل کتا لپتاپ ءَ و لپتاپ ذریعہ چہ ما اسکرین ریکارڈ گرگا۔ چہ کہ گیماں گوں اسکرین ریکارڈ گرگ بی، بلے گیماں گوں آئی دگہ شک و پال باز لوٹی۔ و خیر، اگاں شما بلوٹے، ما انشاءاللہ اشی گرافک بھی شر کنیں و کاراں بھی کنیں شمئے خاطریگی۔ اگاں شما اے ویڈیو لائک بکنے و کمو سپورٹ بکنے منی چینل ءَ، تو اے چیزا بھی ما کنیں۔ تو ادا اتکن ایشی نام ہوزیا ایں، کماش گروپ ءِ۔ اے انی گوشی کہ بیا تئی جاگہ خالی ایں، جاگہ چارتی۔ یکے ادا بزگ گون نیگو، یک بزگ برے مرگیں، برے مرتا۔ Miss Gaskell, get that fire lit quick. آسا روک کن جلدی۔ Miss Jones, bring in whatever blankets we have. Mr. Pearson, see what we've got in terms of food. Pearson یا آشپزے، آشپز گوشی تو ورگ مرگ جوڑ۔ Davy's dead. Davy's dead. یہ بس گوشی مو، یہ سردی سالم میرا بلکہ مریض ہے۔ What are we gonna do? We need supplies. پنچیگ لاتے چمانی سرے دات ازگ موڑے۔ And you were gonna get yourself warm. Now, I sent John and Mike scouting out ahead. Arthur and I, we're gonna ride out, see if we can find انگہ لاتے بچک گار انگہ نیتکہ۔ Just for a short bit. I don't see what other choice we have. ما باید بریں لاتے ورگ در بگیجیں و یہ جاگہ گرم بکنیں۔ نے یہ ڈچیں رئیسیں گروہ ہے۔ نے لوٹے دا کم کہ سخنرانی بکن۔ Bad couple of days. I loved Davy. دیوی من سک دوست بیتا۔ Jenny. Sean, Mac, they may be okay. We don't know. جینی، شان، اے چو بھی ہما گروپ بچکانی کہ انگا نیتکگاں۔ شی ما گار کتگاں، بلے امید کناں کہ شر بہ بنت۔ ما گوشی رئین ڈن ءَ کم کہ چکرے دئیں و چاریں ورگ و سامان درگیجیں، مئے جاگہانی شر ریدہ۔ شما ہمدا بیت تاکہ ما بریں چاریں ورگ و سامان کاریں۔ اے کوٹ چو بے آشپزیں۔ ہمے مسٹر پیرسن چی آشپزیں نا۔ Now, all of you, all of you, get yourselves شمارا سجین ءَ گوشگ ءَ، ادا چو وتارا گرم دارے، وتارا گرم کنے، وتارا چو محکم بیت، قوی بیت۔ گوں من ءَ چو بھی ہمراہی بکنے، گوں منی کرا بوشتتا گوں۔ Come on, Arthur. آرتور، یہ آرتور مئے بچکے، یعنی مئے کریکٹر کہ مارا گون انگو ہمے آرتور۔ We ain't run into them yet. خیر، ادا نی۔ Hey, Mr. Smith, get yourself indoors. Mister Smith. Rest that hand. اے خیر مئے اسپاں آرگیں مردکا، ما اسپاں وتیگا سوار بیں و رئیں نا چاریں کندیلی وزگ دستے نا و رئیں چاریں جاگے درگیجیں، اودا ما ورگ و سامان درگیجیں کاریں کمپے واسطہ، چونکہ یہ سردی توکا یہ جاگہ یہ کیمپ طاقت نیاری۔ ابھی یہ جاگہ ہے کہ بیچارے سک برپ، مئے بلوچستان، خیر مئے وتی جاگہ دننگتا برپ نہ گورتا۔ نزاناں برزا بلوچستان گواری، اودا زاہدان آنگو گواری، بلے ادا مئے ملک بلوچستان برپ دننگا نہ گورتا۔ شاید مئے ہما جد و آبادانی زمانہ گورتی، بلے انی نہ۔ اے برپا اگہ شما بچارے ادا پاد اسپے روگ جالا۔ کمکے صبر کہ، کہ پیری پیداگیں۔ کئے پیداگیں؟ کئے نا اودا؟ مائیکا۔ Gentlemen. Found anything? I think so. Found a little آ گوشی تو چیزے در گپتا؟ گوشی ہاو، ما یا جاگے در گپتا کہ اودا لہتے مردم زندگی کنگیں و آواز آئیگیں اودا چی۔ Sounded like a party. یہ آوازاں چہ ظاہر ہے کہ اودا پارٹی گپتگے، اودا دیوان کرنی۔ رئیں چاریں جاگہ چونے نے وا۔ شاید کم و باز مارا کمک بکنہ، ورگ بدینت اودا۔ مئے شون اے درستانی جستے نہ کہ آئی اتکگیں نیتکگیں، گوشے ان انگہ نیتکگیں۔ اے برپے توکا چو بھی یعنی جاگہیاں چہ آیگ بیتگیں، برپے توکا بازین گار ترتہ بخاطر ہمے لوگ و جاگہ پٹگ۔ جان، جان گوشی تو دیتا؟ گوشی جان ان انگہ من نیتا۔ ہاں، مائیکا چیالیں وری، حالاں دے۔ ہاں، تو کسے دیتا اودے، ہے نا؟ انچو زبری اودے مارا برگ بر برپان تو کجا گار کنے کم ہے، وری تو جاگہ مارا بوش وقت تو دیتا ہے نا؟ Okay, let's keep it down now, gentlemen. ہمے دوشی کم کے سر، ایشیں بھائی۔ جاگہ بھائی دیتگی۔ اے کندیل موجی ہے، کندیل وسر وت مو۔ ہاں، نبرے جال ادا چہ با برویں جال مئے اسپانی کار بھی اسپ و خیر من جرند میری بریں۔ تر کرا چرے جالا۔ اور چاریں ادا چی ہے مارا برے ورگ سامان رسی ہے نا۔ ادا و دکان نے کہ ما ورگ بزیریں۔ بلے ہمے لوگانی توکا شاید ورگی بہ بیت نا۔ ادا آس بتیاں، آس چہ روک خیر زانگی پیرے کیا آواز بھی آئے گی۔ اسپا ہمے دے ایر کنے وتی شہر۔ اسپا درچکا وتی بندیں۔ بچک بزگ سجی کوٹ و سامان درو برپا ششتنا۔ ما ہمد بار مگرے شہر برپان توکا۔ شما دوئیں بریتا کرا۔ و من رواں چو بھی آیانی کرا ہبر کناں۔ کجا کرا بریں؟ ہاں، اے کاپرک چیرا، ما کایا منا گوشی تو برے کاپرک چیرا۔ و من رواں چاراں اودا گپی کناں کرا چاراں چی گوشنت نا خیر۔ اے برزے کے چارے چو سیچرا یکے کپی میں سرا بوتی۔ ہلو۔ چہ بگی ساکت بیت، ساکت۔ ہچ مگوشے چر چیش۔ سلام سنگت، چی لوٹے تو؟ شی منا ببخش، من شما مزاحم بیتاں۔ من و منی سنگت لہتے ادا ترگ ءَ نا، گار ترتیں۔ We can't help you, We can't help you. Arthur. Arthur, we got a problem. ایشی ما مشکلی ہستیں۔ There's a corpse right here. Arthur, there's a body. ادا گوشی یک جسدے ادا نشتوکین۔ Keep your eyes on دگہ کسی انے ما ڈچا گوشی بچار۔ ہاں، ادا مارا گوشی تپنگ زیر بچہ کار حراب بیگا، یہ مردم شریں مردم نہ، منی اللہ مر جانا۔ I ain't asking for much. من باز شمارا جست کو۔ I am kind of desperate. Hey, I don't believe it. Come here, partner. Come here. Come here. بیا ادا نزدیک تے۔ Goddamn Dutch van der Linde. اے ڈچ ایں۔ Coleman's gonna shit his اچھا، ایشی ہنٹ داشتہ بچک سرا۔ ایشا مارا پجا ہو چہ تو ایک چونے نہ زانا۔ ایشا پیسر مارا دیتگ بیتا یا کہ نہ، نہ زانا۔ بلے ایشی ڈچ پجا اوشتی ڈچ ایں۔ چگلا گوار کچا۔ اے۔ مرگار بے۔ یک تچگیں آرتور برو بجنی۔ کئے تچگی؟ کجا تچگی؟ مردک کجا تچگی؟ اے، کہ گوار کو تچگ مئے کرا نی۔ تچگ کاربار ادا مکن۔ ڈریسکو بوائے، اے مردم ہستاں یا گروہ ہے کہ آیا نام ہے ڈریسکو۔ ڈسکو یا کہ ڈریسکو۔ بلے خیر، ہمے گروپ پہ ڈچ پجا آؤ۔ ہچو جاگہ ادا مشہ بگندے۔ خب، چی کنے؟ Smells like a party. ادا پارٹی گپتش۔ Turn the place upside down. Grab as many supplies as you can. بچہ ادا چیز میزے پٹ، سامانے، ورگے، کارے۔ کابین سرچ کے چاریں۔ شاید شما کرے کم کے تار گندگ بیت نہ، خیر، باز شمارا چہ معذرت لوٹا، ببخشے۔ بلے اے ڈبک ء، ادھر لوبیا ڈبک ء گوار کوئی ڈبک۔ Maybe they're hiding up here too. او اچھا۔ There's a big price on Colm O'Driscoll's head. شر لوبیا ڈبک شر، دو سے روچ میں لاپ گوات دتا میں برے جاگے برسے۔ نگنی چونڈے۔ شنگ بچار پٹ سامان اوڑ ما روں اود اسپے کر۔ شر تو برو اود ما چاریں۔ ادا تما یک یک مکنے و یل نہ دے۔ پھر ادے عکس ہے۔ Poor bastard was married too. یہ عکس دو نفر جنین و مردین، شاید لوگ یہ جنین مردین یہ بی بی و اشان آ کشتگن۔ خیر نزانے بزگ کشتگنت چطور کتگنت۔ آئیدا نئیت یک جسد خیر دیت، یکی جسد منی حالا ہما کہ کشتگت ای لوگ صاحب۔ خوب نی رئینا ڈچے کرا چاریں چی گشی۔ اے بار پدرو آپ بیت کوٹ سرے۔ Arthur, keep looking for stuff. برو استاف ء بچار، استاف۔ Go see if there's anything in that barn. ہاں، ہاں، بارن، بارن منا گوشی برو بچاری، اما چو بی بارن اما اسپے گوک بندگن جاگین۔ Open barn door. درا پچ کن بھائی۔ اسپے دینا۔ مردمانی برے کسے آ، ہلو، اے، بیگہ اڑے۔ مرد کہ چہ آسمان آ چہ کپگے میں مرد اڑے۔ اے مرد کہ کساپت وزی۔ ور مشتے، گوار کو۔ اے، الا، یک گوشت گار کو بات شالا۔ نہ جنے۔ زر۔ حرام زادگ، منا جنے تو۔ اے، مشتے۔ برو آو کپ گومبے۔ کسافت۔ ہاں، ترا بکشا؟ این نوشا انی ما کشی۔ ہاں، جوس پرسی کنے چاری چی وشی۔ Where's Colm O'Driscoll? کومو ڈریسکو۔ کومو ڈریسکو یک مردمی نامے کہ ڈچ آئی رندین۔ An old mining camp southwest of here, near the lake. یک مائننگ کمپ یے، یک چوبی جاگے استیں، اودا معدن جاگے استیں، ایش ہمودا انت نا۔ Arthur, do what you want with him. I don't care. But bring that شی تو چی کنے ایشی آنگو منا کار نے، وت تو وتارا چی کن۔ بار چی کن ترا بکشا یا نا؟ ہاں، منی سرا کپتگے، ترا معاف نہ کنا ادا۔ یار کچھ بڈا کپتگے، وار ہم اشتم بیر گوم بے۔ منی کلا باری کجا بی؟ شے۔ ہمیشہ یہ من توپانگے اور یہ منی کلا ہیں۔ وتی کلا ہے دور نہ دے، چیا کہ کلا ضروری چیزے یہ لیبے توکا۔ اچھا، چہ شوق لگتا۔ و یہ اسپ آرام بے، آرام بے بھائی، آرام بے، آرام بے۔ گڈ بوائے۔ اے سری۔ بچکے، اے اسپ نریں اسپے۔ یار، انچو مزانے۔ آ گوشی انگا زندگیں، گوشی انا، ما کشت۔ شر کو۔ ہاں نا، چوشیں مردم باید بکشی، چیا کہ رندا مئے واسطہ مصیبت بینت۔ اسپ ادا بندن، چیا بندن؟ نی رئیں بس نے۔ انگا لوبی پٹی۔ بگڑے۔ جنینی آواز آئے گی۔ اے جنین انگا ہمے دیں۔ اے جنین مردین کشتہ بیت کہ جنین وتی جرین انگا ہمے دیں۔ ماہکا مڑتا وشیا۔ بگے اڑے۔ او! جاگہ بون دیسی، نی وش گرم بی مردم دا۔ It is gonna be okay. We mean you no harm. Miss, miss. ایشی مشکل نہیں، مشکل نہیں، ہچ پرواہ مدار، بیا بریں ترا کہ کمک کرنا من۔ دگہ اڑے یہ جنینک بس سجے لوگ مسوت انگا مشکل نہیں۔ یہ مائکا ہاں مزن شیطان اڑے۔ بس پریشان مبے۔ آ خرابیں مردم بیتیں، ما شریں مردم، ما ترا کمک کنیں۔ اے سوار بے اسپا بھائی۔ What's your name, miss? تی نام کے جنینو؟ Adler. Adler. Sadie Adler. سیڈی ایڈلر۔ مسز یعنی سیر کتگیں۔ He was my husband. آ منی مرد ء، چو بے منی لوگ ء واجہ کہ کشتگ اتش، اے واجہ کہ تو برپ، اے خیر، من نوش اشی جسد ادا خراب بی، چی ہے کہ برپان توک یخ بندی برابر۔ تو اے بی شروعات ریڈ ڈیڈ ریڈمپشن 2۔ مردمے پیداگ ایں، بچہ نہ جنے ما ایں۔ تو پھر کے ڈچ ایں، ڈچ اتکا۔ Micah found a homestead, but he weren't the first. مائیکا لوگ در گپتگ بیتگ و کوم اوڈریسکو مردم اودا بیتگ۔ We found some of them there, but there is more about, apparently. و یک مردم اے ما در گپتگ، چو بی اے انی یک عضوے مئے گروہ بیتنا۔ Well, it is what it is. But we found some supplies, some blankets, a little bit of food, and this poor soul, و کم ورگے ما در گپت و اے بزگیں جنینک ما در گپت۔ بریتی ورگ مرگے بدیتی، چیزے وارینتی۔ You're safe now. Mrs ایڈلر نی جاتی شر، پریشان مبے۔ گوشی ہما شیطان ء گپتگ بیتگ، گپتہ زندانی کتگ بیتگ، گوشی مرد کشتگ۔ Mr. Morgan, we put you in a room over here. بریں بھائی، مئے لوگاں بیا آمادے کتگ، رئیں چاریں مئے لوگ بارے چطورے۔ What? How come Arthur gets a room and I get a bunk bed next to Bill Williamson and a bunch of monkeys? مائیکا گوشی، شما آرتور واسطہ لوگ جداگانہ ایر کتا و منا لوٹے ہما بچکانی گروپ ء، یعنی یک بچکی جاگے است، اندرو ہمودا نشتگیں، گوشی منا لوٹے ہمودا بکنے۔ تئی جاوا ہمودے، ما و خاصیں مردمے۔ دگہ اڑے برپ، ساک برپ ادا۔ Entered pursued by a Murray. Weather ain't let up. He's strong. And he's smart. Strong, at least. Hello, Arthur. Abigail? Hello, Arthur. Arthur. Abigail. How you doing? Just fine, چطور ئے تو؟ من برابر ہاں۔ تعجب کنگی کم۔ I need you to. I'm sorry. I'm sorry to ask. من تئی کمک ءِ ضرورت ایں۔ ببخش من ترا جست کنگی۔ ہاں، بخاطر جان ءَ جست کنگی۔ He ain't been seen in two days. گوشی دو روچ نیاتکہ۔ گوشی آئی واسطہ پریشان مبے، آ مزنیں مردے، چکے و نہ۔ گوشی آئی واسطہ پریشان بے، دو روچ نیاتکہ لوگ ءَ وتیگہ۔ He got caught in some snowstorm. Please go take a look. Javier? Yes. Javier, will you ہوزیا یا گوشی برے تو چارتی، بلکہ ہمے نزیک گرش میں گندیتی۔ You're the two best. یہ ہاویئر، اشی نام ہاویئر ایں۔ We're all, yeah, we're pretty worried about him. I know. آئی نام ہاویئر ایں۔ ہاویئر گوشی تو گو آرتور برے تا چارتی، چکری بدے تا۔ بیا یہ تپنگ زیر برے۔ Thank you. آرتور ءَ وش نہ بیگی، سردی توک ءَ بروت ڈن ءَ و مردم در بگیجی۔ خب، رئے نا درگیجنے چیا کہ مئے گروہ ممبر ایں، گروہ مردم ایں۔ درگیجگ ءَ لوٹی بزگ ءَ نا۔ بلے اے برپ ءِ توک ءَ ما کجی درگیجیں، سوال اصلی ایش۔ نی روگ لوٹی، جارگ لوٹی، بلکہ جاگے ہمیں کش گورا بیت نا۔ او، اے برپ، اے آپ آئے۔ ایشی کمو دیت من گندگا ادا۔ گوشی مطمئن بہ بے کہ قوم ڈریسکو مردم بہ بنت، چیا کہ آہاں بھی ہمیں دا ترگا ہمینگو۔ گوشی مردم ادا بیتا و انی نزیک ادا چے شتا۔ That way. Sure, well, come on then. انی نزیک ءَ منظور اش انت کہ یعنی 1 ساعت، 2 ساعت نہ، خیر، ہمیں جلدی ادا بیتا۔ نی نزانے چند ساعت پیش شاید۔ Okay, boy. من مچارانی۔ بیا منی رند ءَ گوشی۔ گوشی ادا چہ شتہ پدی ظاہر انت۔ تو آپ توکاں پد گندے، سماشیں تئی بس۔ ہاں، ہاو وڑے پد ادا ظاہر ہیں لاتے بس راست گوشی۔ گوشی تو مطمئن ادا جان بیت شتہ؟ گوشی مطمئن نہ، بلے شاید بہ بی۔ چے کہ یا نفر ادا شتہ رے چارنی بلکہ ہاں جان بی یا کہ دگری بی۔ پد ادا چہ شتگ اے نیم ظاہر۔ بلے ما وتی دیم نہ گندے، پدا جان رند کپی ہو۔ بریں بھائی۔ بچار گوں ادا چیا چارا؟ ای چیے؟ او۔ بزنی کنڈے دے نا، آسپا بزگ گوشی من نرواں۔ ابھی چی کرا روگ نہ بیچے کہ اگہ کرا برو اچانکی بار پروشا ما کپے جالا۔ ابھی اڑتی نے۔ بلائے لاگے۔ شی پاد انگے ادا چہ شتیں۔ خیر، ما رہیں دمبے بیں پدانی چارت کجا شتگیں۔ آوی روشم چیزے آودا دیتا تو ودا بچار آو پھر چیزے ظاہریں۔ تات مرگاں بال کو۔ او وڑے اسپے۔ Let's see if he can hear us. یہ اسپے سے دیکھ اڑے تو کیا تیر جنے کے مردک تمہارے درپش دا چون ترا۔ یہ اسپے سے روت دراتکگا۔ Come on. Up there. کجا؟ شی برے انگو کجا رہے؟ تو وڑے سوار بہ جلدی بے۔ پشتا چے سوار ہے، اچ راستہ تر کشا چے۔ شی پاد انگو شتگاں، بریں بھائی چارے پاد کجا شتگاں۔ ایک کیا آواز پھر آئے گی؟ It's coming from up ahead somewhere. I don't think we can go much further on the horses. منی گٹا کم کے گپتا ببخش، بلے۔ I took that shotgun from your horse. Who knows what's up ahead? شاٹ گن تو ہورس مان زیری۔ بیا با شاٹ گن زیر، شاٹ گن دا چیکن مروگے، مردکا بچی ہے نا، یا کہ مردکا کشگا روگے۔ بریں بھائی۔ شاٹ گن ابرے کسے کنے چاریں۔ کجا روگے ما بچہ؟ ادا سنبھال، ادا چہ ما بکپاں گڑا جالا نہ رواں، سیدھا رواں برزا۔ گڑا سمجھگے نا؟ You sure about this? تو آوازے آئے گے، بلے انگو کو پشتا ہے۔ Okay. بچہ سنبھالے، watch out, watch out. ترند کپی۔ You're telling me. Help me. با پیداگی تے ہیلپ بزگ۔ چہ سردی ءَ کوشت وار۔ سنبھال ادا جالگے۔ کوکو کنے بلے ادا مکپ شر رے۔ ہما بزگ گوشی کیئرفل، کیئرفل، سنبھال، سنبھال، سنبھالگے مو، سنبھال بلے ادا بشتر جالا برو گڑا ہچ سنبھالگ نبی۔ اے جال کئی بنے بچہ، یہ جاگہ وش جاگہ، ادا نشتین چائے اڑ کتین و تا گرم کتے آسے روک کتے زانا چہ تو وش۔ نائس۔ چارگ لوٹی اشید شترانک بیت نہ، راست اشید برپیں وارا ضرور شترانک بی۔ بیا، بیا۔ ہنگو آواز یا گوشے آواز پورے نزدیکیں۔ دا چہ سر کپیں و رئیں۔ او، سک سردیں۔ سرد بی گوار کو ادا برپے پدا گواتاں کشگی، گوریچ کشگی، گوریچ سک سرد کو۔ ہاں، چطور تو؟ گوشی منا سردی ءَ کوشت۔ چہ وت شراب ورے۔ اے بدے گو۔ اشا، دست درد مکشے ور۔ آخ جان، کم کہ بدن چو گرم تری مردمے۔ برے، برے بھائی۔ کم کہ بہتر تر رے بچک۔ وائی کن جان۔ جان وائی کن جان یو۔ جان مارسٹن۔ I am here. میں تو جالا آیا۔ پیدا آگے تو کجا ادا جالا ہے، ادا تو جالا بے بیتی کارو تو ظاہر نہیں۔ Over here. ادینا۔ کجی؟ ایشی بزگ۔ That's quite a scratch you got there. دیم خراش ورتا۔ خراشی بستا ایشی دیم سو سستا۔ چی بیتا برزگاں چہ کپتا جالا چتو۔ بلے اسپ، اسپ مچارے اسپ روت درت کے کتنا درتگا سجو۔ شاید یکے کشتا یا درندے حیوانی وارتا چیزی ہے۔ بلے ظاہر ہے کہ اشی ابھی جتگے۔ اے پنجگانی جاگہ، پنجگ مردم گندگی یا ہرس چیزی بیتا وارتگی۔ بریں بھائی، بازگ پاد لنگے کپتا، پادی پروشتا، خیر بڈی کنی برنی۔ بیا بھائی، تو دیر بگیڑے۔ بچا بگے دا گورکا آئے گی۔ یہ گورکا وارتا۔ بیا ایشی بگر تو بر، میں ایشی جنا۔ ادا چہ تیر لگی نہ لگی؟ شاٹ گن، شاٹ گن تیر انچو دیر نہ رو۔ بخیر۔ اچھا، اچھا، نہ لگی سی بڑا کوشت چہ مرتے۔ الا لا لا۔ الا لا لا لا، چہ بگے ایشی بڑا کوشت ورتی شر ورتی۔ یکی، یہ دو بگے اڑے یا۔ یہ ایسا سودانی نگوشی شی پادانی چیر گورک اتک۔ اشکا منی رندا گورک، منی کشگ رندا چی؟ شر بچ رندے نوا قسمی کم کن دستے گے، بلے شر بے بچتے۔ لے بریں بھائی، جلدی ادا چے دا، ادا بھروسہ نہیں، چر برز نہیں بر دگہ نیا آئے نا۔ کئے کہ گیری میں گردن سیندی ہے، نندے۔ او، جالگا چش تو جالے۔ جلدی سوار بے مردک، برے تچے دا چے رہے۔ بریں جلدی رے آدگرانی کرا۔ برے۔ برے رہیں کہ اید انی سیف نہیں، اید شر جاگے نہیں میں واسطہ۔ اے پکت اے کچکان رنگا، اے چی اے کچکان، اے گورکا بابا تو زانگے چی ہے؟ تو میرے بلے انی نہ میرے کہ پوشی جان اوشی۔ واہ، سک مطمئن اتارا چے۔ آپ دے رہے۔ اے دگہ آئے گئے۔ بکیڑے۔ گار سے۔ واری تیرا۔ شاٹ گن برابر ہوتی گا۔ ہر دگہ نہیں بارے چشمشان پشت، درچکان پشت، راستی نیم دگہ آئے گی۔ گوارشیا، اے، کسی، گوارشیا، آ جان بازگ اچھا دلا پیش بر گوم بیتے دانچے۔ تو دگہ گندگے، من آر توشی من نگندے، خیر من وت چارا چمی۔ ان ظاہر ہچ نہیں پیرگے۔ آ جان بزگ گوشی شر شما اتکے، گندے ما میتکے دا تئی روتن کشتگے تئی گورکا زانے۔ من نزاناں راکستار ءِ آواز مننگا شاید چی بجنت، کاپی رائٹ، بلے چارے اے قسمت ءَ ایر کنے، اگہ کاپی رائٹ جتی گڑا دیمے قسمت ءَ انشاءاللہ گیش میوزک نہ بی، متاسفانہ۔ دائے کم کمک مارا لازمی۔ کمک لازمی کہ مردکا سجو دیر دیر تا بے دوچتی نی۔ بیا کم کے کمک کنے۔ بیا اشتی مرد آورتا۔ اے زندگی، زندگی، او انگا زندگی، اگہ اے درد و زخمی مکشا۔ Come on, let's get you warm. Thank you. برے تر کم کے گرم کنے۔ تشکر چہ دوئے نہ کنگی ہو۔ Thank you, Arthur. Thank you. Thank you, thank you. اے کماشک بس یک سردی کو ٹش ٹش کنے۔ بڑے بڑے لاگر کے بس یک سردی ہم ہو۔ اچھا، تو ڈن نہ ترگے چی؟ تو برو توکا تارا گرم کتے جرند میری دا۔ برے توکا کم کو تارا گرم کنے۔ Thank you, mister Morgan. Morgan بازک شریں مردمے ہو۔ گروپ ءَ کمک کنگی۔ کم و ہپتگے ما ادا ایں۔ نی بارے چیچو ہپتگ گوست، بلے گپ اش کہ مدتے بی ادا ایں۔ نی آرتور وتی لوگ یہ گندل انتی بس، یہ گندل درو دیرتگ، شر گندل نبیت۔ اے نمازین، اے منی جاگہ وپسگے۔ و اے دوئیں کماش نشتگ ءَ، آسے دیم ءَ وش وتارا گرم کنگ ءَ، دگہ صندلی نی برے شی، صندلی ءَ بچ نندگ بی نبی۔ سیٹ، ادا نند۔ ہمدا نند وتارا گرم کن، ڈن ءَ نرو، ڈن ءَ سرد ایں۔ ببر تی دیوان ءَ بچہ، شکر ءَ اوشتیں، آویرے اگا۔ اویر چال انت۔ جوڑے؟ اڈے؟ ہمدا آسکر تکر اوشتنگ گو۔ من نہ جنے۔ تپنگ چا گوتی، تو تپنگ دیم، من دیم ہو۔ اے مردک چار گو۔ تو گائز، اے بی مئے اولی قسمت ریڈ ڈیڈ ریڈیمپشن 2 ہے۔ امید کنا شمارا اے قسمت وش اتکگ بی بی۔ اگر شمارا وش اتک، حتما ویڈیو لائک کنے اور چینل سبسکرائب بکنے۔ جالا نظران توکا بلکتا کہ اے قسمت چطورا۔ ویڈیو وتی ہمدا ہلاس کنے، چیا کہ من نہ لوٹاں ویڈیو مزنیں ویڈیو بہ باں و شما خستے بہ بے و شمے پیکج بکٹاں۔ امید کناں شمارا اے ویڈیو وش اتکگ بہ بی و وتی نظرات و کامنٹ حتما جالا بلکتا۔ تا دیمے ویڈیو واسطہ گڑا اللہ حافظ۔